السلام علیکم دوستو، میں محمد کامران تے تساں ݙیہدے پئے سو میݙا یوٹیوب چینل، فیس بک پیج دامان کے رنگ۔ اڄ اساں موجود ہیں اپݨے دوست کاشف علی فرام نویں وستی شیرو کونا، ملک عمیر آف کھتی، محمد وکیل گنڈی عاشق، انہاں دے نال۔ تے اڄ تہاکوں سݨینے ہیں ہک قیمتی جیہاں شعر، تے تساں ساݙے نال رہسو انشاءاللہ۔ تے تساں ساݙی ویڈیو کوں شیئر کریسو، لائک کریسو، جے دوست ساݙے پیج تے نویں ہن، ساݙے پیج کوں فالو کریسو۔ تے ہݨ سݨینے ہیں کاشف علی دی آواز دے وچ تہاکوں قیمتی جیہاں ݙوہڑا۔ جے سچ پچھدیں ہݨ نئیں تھیندے، کیتے ٻہوں اعتبار منافقیں دے۔ کھڑ ویلھ کوئی اساں اپݨے سر، چاتے ہر ہک بار منافقیں دے۔ بے وپرے لوک منافق ہن، ہا کوڑ وپار منافقیں دے۔ ودے کلھے عاطف بھلے ہیں، ساکوں لوڑ نی پیار منافقیں دے۔